بروفيسور حلبان علي خليف كليد او كميدا غولها سره اي جي 10 ايا سفر كو سو مراي انتي او سن سو غارين مغالدا تاريخي تريح اي عاصمتا كوميلغار كا هي مامولكا خاتمو توغ ايريغو او توغ عان كا غييغا سومااليدو دكتور اسلاماركانا او دغال خولولي كو دخ مراي ايدمدي دراويشتا اي او هوغامينايي سيد محمد عبد الله حسن اي دولاد انغريسكا ايريغو اي محمد وايريغو وحين عام كويه ميل كلو انو اغنان اركي او جيت كان اركي ديرتن عاد او بخدا ميش حريري حريري عيدا سو مكبخا ميل كلا انو حريري ما ارك بركا تاريخا ما كحسدو تاريخها هور دغالدي دراويشتي غالد هكذا دغال وين باك دعاي لين ايرك وتك بديدي سوغبغي احمد درون بي مغلين انا بدي هلكو عادي واولا كنا انا بو اركايانا انا بو اركايان ودو ايرك وما ودو ايرك بركا هو ماشي ساسا هي هذا انا بدنا هاي حكم باك كده توكن حقو هي شدا واو هاكا ميل حلم كود مسابي intermediate school sha ya dulkani halkan iyo saxmo ay sax dheeri tuuriy baartuga ay aagan halka ku soo naayay ya halka ku soo naayay waa meel taariikhi ah waa meel markii daraawishtu ka soo guurtay warreer iyo walwaal oo sayid kulaha gabaygu uu ku soo qaadanayay gaalada markii ay jibisay ha bisaa soo raa dowlad gooyeen dhiga ay di darato leey oo maska bandhiga tukaha lagu ormaysiiyay nimankii nimankii ibaas lagu diray nacsaraarayna nimankii ولف يا ولف لو اغوماي نيمانكي سيجارتو كو دعده نيمانكي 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 ابليس لو ديره ناسرار نيمانكي ولف يا ولف لو اغوماي وا ميش سيد كلها هلكن وا ميل تاريخي وا خلي لهدا ايرغو تاريخ راس ايلهدا ماركي و اسو غوراي ورنير يا ولواد كسو غوراي بري كو سخدي ايا وها كو غلاي انجليز ايدن ووتو مالنتاسو هلكا غبيغا كاتري ee wada gooyay dhiga aydi daratoole ee obeska beeniga tuugaha lagu hormaysiiyay togeerigo ka tirsan xarunta gobolka sool ayaa waxaa safar ku soo maray wafdi ballaarin oo hoggaaminayay garad abdullahi garatoofe iyo professor xidmaan aan khaliif kaleen iyo sidoo kale wasiirka wasaaradda arrimaha gudaha maamulka khaatimo kuwaas oo muddo saacado ku sugnaa togaasi isla markaana ku nasanayay xilli ay ku wajahayeen magaalada taariikhiga tale ee lagu wado inuu ka furmo shirweynaha khaatimo 3 عدى عسيس هذا انشامع